IHMS. فرايد حاري لغسين كتب تاريخ بي كثيرة تايس ستازل تخص قراسينتا أصلي زوبي فرايدي ريشوكتي دين چالا بيزالا معنا يكالازل ميراس بحزيت كاترا يكوت كتارا ويمدي زال بايتينتا يزوم دين أمرتاج أكيدا فكه سو والدي حياة سوليت خيشوزل مقناناتي أجوا سنا خلاق أصولا أجوا هيتفانا جو زلهدا يكوت بخار زيتانت حرارية چامنارو هوجي برنامج زينيا فرايد كتاب استو بزالو دين حاجة چوا سنا خلاق أصولا الشرطي بي يكوت راب سيزالا چو كيلتي نتنا تيت قلحتي ناشانا فرايد كتاب زيت كتبيو هم مستبق لامت بي يزايد زال وقت بي قد لين تايلهول إساعد كتب حجة چكي كلوزالو كتبي أمير أحمد ابن أبو بكر هذا الفواسات تبقلا سبينا حمستي بي إلاوا هذا الفاسات تبقلا ستسراكوت كيوزت هدادرو أمير زو إمران ستو مانتا كتاب زو زيت كتبه ويلالو هي وقت بي حراري لغا أوركوت كتير درجة زي قرر بي وقت النار هي كتاب زيت كتبه أجمي بينتا هي بايتيم حرفي زو عربي زخانسا جهورتي لغا زو لكن حراري لغا انتا ألاي سنان بي حرفي چكتي زو عربي اخنمام سنان زو لكن جي سنان زيتانت كتاب زو زيت كتبه أولاني حراري لغا بزخانسا كتاب زو استو بزالو چكتياج أخا وقت بي زالنا جيلاش لي أوركوت نقدوا حجيسكم بناهل سبب زو وقت زو بي زنارو حراري لغوا أخزال زمانية لغا ما بين بي أوركوت فرقي حلما ये किताब उस्तु बेजारू मालूमाताज जिसामताज अल्तानुम जी कतबाज फकी तय्यब अलवनागवा अब्दुर्रहमान अल-हराशी बाइट बेत ताउगजालू उसवाज बेंता किताब जो औरकुत तिल्ला ज़ाला खुंती बेजित मलहू चुक्तियाज बे किल्तिवा वाजितवा करा ज़खानसा बिसाबेत इत चुक्ति बे बजिहमाना इस्तिज़ल हेलाउ मतनाफाजो चुक्ति तिरामुतले सी जनारेव तरतीब जो ज़िके रहा أكا زو بيزت واكرا ميزانية و أخلاق بيزت ملاء وريك كتاب انتا كتاب زو لهدانيو زهج نسا كوت چالاو زهق أفما زلهادانتو نغار دانا يزوم ميقل تاين بي دين چالا بيالتانوم حاجة بي يشيه نزال إيقوتو زلهادا زخانسا كوت تاين چالا بي ألاي تعليم مد بي بايتيم حياة ليت قيسالو سنا أخلاق حاجة به يشيه نزالينتا هي بايتيم أمسو داي هوازيوا ديني يقوتو زيها كفا أزوكسوم أركان الإسلام أساسي حاجة زي طورا قالك إمزالا كتابينتا مخنزو بيم كتاب زوستو بزالو إساحد بالو تاچو آهد فاناچو كلمة سسنا نگلق لهانا سومن شرطياچو يمتي بازال خنتي بزيقل نسا أكو بايتي بياردهل سومنت إساق مستين كوتين بيارتونيتا مالتو إمساكا سومن افتراق مستين كوتين بسري افتراق بظاهر افتراق بسري افتراق مستين سدستين حتان كزيدوت كوتان بكستيروت شيشتان بكز رقويتاوت حرتان هماوت همستان الراخبوت سدستان أجنبي بدد إن هيجوت بظاهر افتراق مستين السرين حتان دخولا كوتان خروجا شيشتان أكلا حرتان شربا همستان هيديوا سدستان نفاس ساتان جنونا سوتان أخما زهتين تان نيتا كوچوتا السرتان مرتدا خنوت
አልያዙ ቢላህ ባይቲቤ ያርዳሃል ይው አከዛል ጂሌ ይቡላሌ መልታዋ መቅራሌዞ ዘይፊረካ ኦርኩታ ቢያሽ ሳሊንታ ይቤቃጪ አረቢ ሉኸባህ ሳሂብ ዚታ አባ አልታኑ ምሽሌ ይገብላዛልሺ አረቢ ሉኻ ይበስ ይባዛል ሐረር ሉኻ መኽነዞ ሙጢንታ መኽነዞ ቤም ይአይነ ሚን የቁምሲ ሐለት ቤ ሲትከተበ ኩቱብ ሚን ባይቲ ኸሸቤው ይልዛሉ ጢት ቤነፌርሳ ሶመነ ጢሳኽ ሚስቲን ባይትዞ ሶመን ይበጥሊዛል የበልዛልሺ ሚስቲን ተባይትዩ የቀናል ቢያርቱኔታ ማልቱ ይምሳካ ረመዳን ሶመኑ መሶመሌ ድርቂ ሱብሂ አዛኒ መዩሾ ቤቀድሌ መርኸብ ኒየሞሽ ዛልበነት ይዞም አርቱ ወቅት ቤመኽነዞ ሙሉህ ዚተ ሄለቤ ኪለወጋ ማልቱን የዚኘ ኩትቤ መሶመን ቤ ሩህ ሞሻ ሀልበና ይልዛኒንታ ይቤ ዲባያ ሶመን እፍጢራኽ ሚስቲን ዛየሳ ሶመን የበልዛልሺ ሚስቲንታ ባይትዩ የቀናል ቢስሪ እፍጢራ ቢዛሂር እፍጢራ ዛየሳ ሞቀዋል ሞቀቤ ሶመን ዚኛው የበልዛሉ ሽያቹ ይዝረዝራል ይህ አሳስቤ ዛሂር ቤዘይቲራ ላኪን ቀልብ ዚኛዋ አራስኝ በነበለ ዩዛነ ሽያቹ መንበርቲዚዩ እኩቤ ያርዳሃል ኪዝ የዶት ኪዝ ሜመት ቢኪዝ ቲሮት ኪዝ ቤመትራ አልታኑም ቲሮት ቢኪዝ ረገዊ ጣዖት ኪዝ ቤረገ መውጣ አልታኑም ረገ መኽና ሂማዎት መሄማ አራኸቦት ወሱባህ መትጋደል መትቃበጥ አጅነቢው ቢደድ ኢን ሄጆት አጅነቢ ዝቴ ቃቱ ደዲን በመሄጃ ኢን አራትዋ ቀልብ ዝጀብን ደልገ ዩዛና እሱል ዘይቲረው ላኪን ስሪ በናሻ ዛነ ሽያሽማ ሶመንዚኛው የበሉ ቡነዛላች መኽነዚዩ ይረዳል ይቤቃጪ ዛሂር ቤ ሶመንዚኛው የበልዛላች ሞቀቤ አምዲቤ ኢዶች ባህ ተራኸቦት ሞሻ ድኹላ ኹሩጃ ባይቲቤ ያርዳሃል ይቤ ዲባ አከለ ሸርባ መብለዋ መስቻው ሄይዲዋ ኒፋስ ኢዶች ወልዲ ዋህሪቤዎች ቤዛል ደምዋ መውለሳ ይትኮብ ቤዛል ደም መኽነዞ የቀናል ጂናምነት ኔቱ መብለልዋ ኢስላም ዲን ቤመውጣ አላሁ የልሃድ በናዋ ጁኑና ኔተ ቁጮታ ሙርተዳ ኩኖታ አልያዙ ቢላህ ይልዛልቤ ያርዳሃል ረመዳን ሶመኑ አከዞ ቤመሶመለየት ኺሽ ሸርጥያቹ ሙሉህ ዚተዋ ከፊፍ ዚተ ሄለቤ ለአይሌ ዚቄ ቀርኔው ኩትቤ አረዴው ላይ ገረብደሌ ስድስት ዘበዛሃ ስድስት ኤላ ባይቲቤ ዝረዝረሃል አታኝ በላአት ዘበዛሃ ኦርቲቃኖ ቴላ ኮታኝ መኝት ዘበዛሃ ዚውምሪ በረኬላ ሺሽታኝ ቲዩሱ መዳበል ዘበዛሃ ዚባደ ጣሜላ ሐረታኝ ቲዩሱ ሪዳ ዚፋጫ ዛአላሁ ሪዳ ኤላ አምስታኝ ውሪሽ ሳሂብ ዛላ ነቢ ዲን ዋቂና ነኦት ኤላ ስድስታኝ ቃለ ዋቂ ለዘበዛሃ ኻቲመል ኸይር ኤላ ይህ ይትፋኑ ዚጦረ ባሉት የቀናዛል አላሁ ዘይመረው ኢባዳው መሜሃርሌ ወርኩሶ ሶመን አርቱ ሰላት መስገድሌ ከርሲው ይመልማነ መምላ አልታኑም ቅያስ ቤህሉ መብላ ኢባዳ ወከዞ ቤሞሸሌ ሰይቲ ፈረክነት አላይ ገረብደሌ ኸይሪ ዲላ ገቤዋ ኢባዳ ቤህሉ መኒትሌ በጂህ ወቅቲው መስጣ አፌትሌም ደሩረ ዚታዋ ከተርቆጭ ያሸነዛነት አልታኑም ዑምሪ በትሄት ጥሪዛልነት ሱባህ በጂህ ወቅቲ ሁሉፍ ያይሳል ኢባደሌ ወቅቲ ዘሌላነት አልታኑም መትፌ ቀርዋ ሰሐቅሌ ወቅቲ ዞ መስተዞቤ ኢባደ ዞ አማንቤ ሞሸሌዋ ቀልቤ አህድ ቤመሜሃርሌ ሰይፊ ረክነት አዞ ክሶም የገሲ መሪን ዛላ ኦርዳን ዲኩፎኝ ዘይቂና አሌ ባይቲ ነቢዚኛ ሰላት ሰላመትዋ አማነት የንበርበይዋ ኤሞሮሲዩ ዘይቲ ኸይተል ይኹንዛልነት ባይዋ ባይቲ የበሲዛል አኺር ዞ ዘይቆምሲነት አልታኑም እሱ ወልዲ ኻቲመዞ የቁምሲዛል ሀያት ቤ ኢሳል የበስ ሀዋ አዳ ያሻ ዚናራ ኦር ዲንዳን ዲዚታ መኽነዞ ቤ ይቤውጡ ዚታነትዋ ውሱብ ቤ ይትሬገዝ ይዛልነት ውሱብ ፊቱ ይፋይጻል አላሁ በዘይትሬገዝ ውሱ ዚታነት ሚኒጢም ይጩክቲ ስኩክቲ ቤያርዳሃል ኢቆቱ አልታኑም ኢልሚ ይነክሳል ቤ እኩ ይላል
ilmi ይለምዶ ቢደድ ይላህዶ ቢአደል የበስሎ ቢጣዓት የሚህሶ ቢኢኽላስ ባሎት ቤም ኢልሚም ወልመድሌ ደድት ኺሳልነት አልታኑም አሃድ ይቆቱ መደዞ ቢቁምቁም ባይትሌ ደድ ዋነዞ መኽነዞ ኢጂ ኡድ ቤዜ ሰቦ አልታኑም ቀልቢ ቤዚ ለሃዶ ይቆቱ አዳብ በመቄራ መብሰል መትናፋ የትኺሳልነት ይቆቱ አከዞ በመልሐድሌ ንቴመር ባዛና ሁንቲ ኩትቤ መብሰል የትኺሳልነት ኢሾት በመፌረስሌ አሚነትዋ ቃኑን ዞዚት ኸይተለ ሃለት ቤ አልታኑም ቀልቢ ነዚፍ በመሜሃር መኽነዞም ሚኒጢ ሚሄለቤ ይምደናሃል አርካኑን ኢስላም መኸዙያች ማቤይ ነቤ አስሊዞ ሰላት መስገድ ቤ መቴ መርዝኛንታ መኽነዞ ቤም ሰላት ሸርጥያቹ በግዋ ዘግሞ ሸማ ሜመድሌ ሩህ ዞዚ ፈረካ ሙሉ ሄለቤ የገብነ ነዛል ኦኩ ባይቲ ቤንታ ሰላት ዋጂቡ ኹኑቦ ሚስቲን ሐረቲና አታኝ አወል ጊር ባሊግ ኹኖት ኮታኝ አቂል ኹኖት ሺሽታኝ ጣሂር ኹኖት ሐረታኝ ሙስሊም ኹኖት አሃድ ሙስሊም ቤ ሰላት ዋጂብ ኹን ባዛል ዋነዞ ሜገልዞ አላሁ በዘመነ ሙስሊም ይኹኒንታ በሄርዞም ዚባለኻ ዑምሪዞ 15 ዓመት ዚመሌው ሚሽቤ ይወጅቢ ባዛልነት አዞ ክሶም ሃንጉለዞ ነዚፍ አቂል ጅናም ነብቴ በሪ ይኹኒ ጣሂር መኽነዛል ባለነት የትሊም ደንሃል ይቤ ዲባያ ሰላት ወቅት ዞ መብዋዞ ኑቅ ባዛነ ኬፊያው ዘወጌ ነሳ ይትኼተል ዛሉ ገቤንታ ሰላት ይቁቦ ሚስቲን ስድስቲና አሃታኝ አወል ጊር ወቅት ዞ ዚቦአ ኹኖሶ ውቆት ኮታኝ ኢማ ሀደሳ ኢማ ነጂሳ ቤጆት ሺሽታኝ ጣሂር አታይ ቤ ቃነኖት ሐረታኝ ጣሂር ይራዝ ኻድቤ አውራት ኻዱ ዲፋኖት አምስታኝ ቂብለት ቃነኖት ስድስታኝ ኒየት አሬሞት ሰላት ወቅት መብዋዞ የቂን ሞሻ አልታኑም ሞቃ ሰላት መስገድ ላይ ይቁቦ መገልታኝ አስጣንታ በሄርዞም ነጂስ ዛልበናታዩ ሞቀማ መጤሃር ጣሂር አታይ በመስገድ ጣሂር ይራዝቤ አውራስኛው መሴተር ቂብላ ይቀድቤ መቃነን ኒያው ሞሸማ ሰላት ሞገድ መኽነዚው ዙርዙርቲው መቄቀልቤ ያራል ሲኢልሚ ጀውሃሪና ሚስቲን ሐረቲን አታኝ ሰቂው ቆትማ ሰአኖት ኮታኝ ብሪሽ ኢቆት መተኻተሮት ሺሽታኝ አላሁ ኻዱ ቆት መፊሮት ሐረታኝ ነቢ ኻዱ ቆትማ ኢማኖት ባይቲቤ ይቆት ለሐቡዞ ይዝረዝረሃል ይዞም የቀነዛል ኸይር ዲላጋው ሞቀማ ኢሾት በመፌረስ የገሲ መርኛልታኑም ሳሂቦ ሩኻት በመትኻተር አልታኑ ለከመል ሞሻ ዚኸለቄነ ጎይተ ዚኛውም ሞቀማ መፍራ ነቢ ዚኛው ሞቀማ ዚትላኹ ቦሉ ኹሌ መመንማ መቴ መርዚታነት መፌረስ ትፈረካል ሐረሪያች ኢቆት ሶሩ መጣለፍ ሌዋ መልመድ ሊዛሌው ኽሾነዋ ሐማሳው በግበ ያርዛል ሄትፋኑ መትኼተል ቤነ ሄጃ ሲመጅሊስ አዳብ ባይቲቤ ትኼተል ዛልኩንቲቤ ያርዳሃል ሁባብኩት ሰምበል መተጤነብ ገንጎረኩት ቀልቢ በጋደውሽ አቱርኩት ሰምቲ በፉሩ ትላህዳዛኩት ቤ ይቆቱ ተጣለፍ ሰልተሺው ሰመተል ተኻተር ቆይቤ ወናኩት ይቆቱ ቅሊ ሃንጉርዜው ቲዋሊ መቲፋጭ አዛትኩት ዋሊ መፋጭ ሐርያ ማልቱ ዞለታው ሀጂስ ቤ ዳገንታሽ አዛትኩት ቤ አኻኹም ኡኛ ላይለ ዚቄ ቀልኔም ሂትፋኑ ኡሪያች በአህመት ሚዛዘን ቤ ይህም ቤ ይቀብለን ዛልኩት የትፊር ኪዛሊንታ ሁባብ ሀሽ ሞሽ ዞቤ ቀድሌ ሰምቲ ጢልቲ ቤንታ አህዋሉ ትኼተላዛል ሁባብ ኩት ነርጊዝ ሰባት ነኽኒማ ሀተፍ ሲኛው ነክሚሊ ሊልኹ ይስጣል ገንጎራ ሀሽ ሞሽ ዞቤ ቀድሌ ሹሙክቲ ቤ አቡራ ያሻል ሆንቲዋ አታይዞ የትሚቻጭ ቄሲ ጠብጠብ ይላል አዱሩ ፉሩ መልሐድሌ ዚኸሽቲ ሳኢንዋ ኡዙንዜ ፊሪክቲ ትረብሄል ይኹንቲቤ ፉሩ ዘለመለትቲቤቤ ቲጠልፍሄት ኢጂዜቲስ ቤሄት ወና ጉሪያች ጀሚሌ ቀድ
أمير انتي لهول مخنزو بيم أورياج ما بين بي يتخلق زال جنكوا زل أدلي صبر إلام أو توا تاخزو بي يتخلق هاوكرو يسكنهال دلي الله زرزك إيشيو مفاجلي سميو تت مصلحت أرد بزال شيو النور زيبي مسقه بدفتلات بوي ألتانو محرية مالتو زولتاو حجيس بكرسي بكل فجتا تت إمامحت هياج أورياج خصو سوال ديم يقصر بي ألتانم دبلام مجلس بي ألتانم سوسم بسات سال درسيو سمتي بيت إلتبي متين بزال بنانات بيكان النحل حد مش السان نازال طلق باي مخنت خيشو ميل رأيزو يبور تكسي متينب بهرزو نسيب زو زيست إنسا مسينم زال بنانات هلو فيش لنحل يهتفان بي قوتو مرقب لي وانزو سمتي بمتينب ديركيزتانت بيان عشال يقوت السط بزال أتاي ملي تبي نخشى زانا يقوتو مفاجأ من مدحل بنا زل أدلشي زوافك إنسا نفركاتاخ كيسي بي قوچنت بمت خاطر متوارا من أبري بنحل سلامتني وهنقول لوا قلبي زني بي سلحتني يقوتو داقن موشا يتقيسانت يقبل نحل متخيت البيم زيست إنشيو ألتانم نيمتو يبلبو نزال ألتانم أونتكت يولبو نزار شياچو وكو بظاهر بيا شهل هرآتو هرآتي نفجا بايتي بي هكيك لحل وغاو مجا نفجا كسميو ترسي نفجا عمريو أورتي ومالتو نفجا حسناتو قال واقيلا نفجا لا إليس كي قلبالو تيم دنزال وغاو مجا من قلبي زي سبواتاي دوك بايتي تفرق زالنت زترزقنيو كسمي نولا ما نتنافى بازان اللي بايتي يتبورز زالنت عمر زينيا أورتو ومالتو حفدو غم بايتي زينيا ملفا زينيا مسلوا مورز زينيا سبب بيه يتحيل الزالنت اور دي لاغاو بايوا بايتي زيتا وزل تشي يتمسا زالنت يارال حرات زي حرات نقوز يوم الجمعة زي أيام النقوز شهر رمضان زي وهران نقوز محمد رسول الله صلى الله عليه وسلم زي مخلوقان نقوز زي عرب كلمته زي كلام نقوز بايتي بي ساعتي آياماج بي جمعة زيت ملهاوا زيت قدر زيتانت وهرات جمي بي رمضان زيت وددنت مخلوقات تمام بي نبزيني أصلي زيتيونت لوقاج كله بي عربي لوقا كتير زيتانت ظاهر بي عردحال حرت تراخبوت بي حرتين يرخبو سمير أحمد دچي تراخبوت بي مرتاجواتين يرخبو قلم قرطاس تراخبوت بي علمي قرآن يرخبو لجوا قهت تراخبوت بي مؤمن مؤمنات يرخبو زي وداش تراخبوت بي زي الله ردان يرخبو لاي لزيت كيكالي وبالوتي كنازال أتبع أتي تراخبوت موشبه يترقب زال فيريو مورا ويتيو قال سمي زناب سبب بي دچيس ورد بهرلي بكاية مبقلزو انتا هي حالة تراخبوت موشبه يتفيرسال هي سبب بي اسبلبلات مبلع حانقور سنياچوا على مبقلزيو زي كرينتا هي بكاچي قلم قرطاس به ألتانم ورق به زيت راسا كتب يتولدال يزوم كدير زيتا علمي قرآن مثال كتبه مورا بكربا لجوا قهت حلال اوغبه تراخبوت موش زيوبه الله مؤمن ومؤمنات حال عمل زيودو سيتي والداچو استزالنتوا اوركوت الله ليتوا دزالو صاحباج مدابل زيو ددو يرق بزالنت لهم به موقلي يموسوميل اوروا اريد الجزالاج مس درجاو كستن زيغنينت يتخيتر زالكوت به مغارت يتفركال مؤمنو خشي اشتغريبو يبايتي بي الله فريسو يغنيا زال درجاو يزرزرحال يرخ بجرما زي حمد غاري نبوي يكبت جرما زي صبر غاري بوي يموت غير سوء جناتي بوي الله بيزي قوچا مزيد تمسا زي تري غزا مخنزو بي اغنيا كبتا حمد وصبر بي زي تلاينتا آخر زوم كل زوبين موارغينت بي يجيز مازال سوء جنات جايانتا الله يوفقنا على قرب دله منافق شيش تجار يبوي بايتي بي يقس يسو آخر زو مرايد كت ظاهر بياران هال
ይረኽ ቢግርማ ዚከቢር ጋሪ ቡኢ ይቀብጥ ግር ዚሮጂ ጋሪ ቡኢ ይሙት ግር ሰዓት ያዛቢ ቡኢ ኪላያ አለፍዞ ሚህረዞ ነቲጀቤ ይቃጥራማ ያራናሃል አገኘ ግር ተቺዋ ሰሚ ዘይቢቃ ይኹንዛል ቀበጠ ግር መሮጀሌ ኢን ዘይሂሽ ሁዋ አይነሚሽ አዛብ መዋረገይዞ ይኹንዛልነት የቀናል አላሁ የስሊጠና أصل زوبي خالق ومخلوق مت مزازن ومت هجاجة زيت هيسب كتو زيت فرقشينتا لكن يقوتو مرخب لوا ملمد لنفس زال درسيو يرخ بباكوت يتخيتر زال حالت بي يكيك لحل شيشتيق شيشتين يودي ملايكتو سمتنيو يودي أدمي بيچوك سيستيو يودي خالقو صفاجو بو يودي خالقي تقسا يفاجو بو يتريغز بوا اتزوكفون يركب كيزالو اوركوت يودال ويج متفكر لوا تستي مركب لي ستيوسو سيوا خبلي يودال ملائكة سمتنيا عبادة بزالوا روحزو بحث ياش بزال زيت على بيتي قال واكيلا زيب زيه لبيتي يودي زالنت يارال اي اكو بيسال زي مخلوق حالو ياران حال يتخيتر زال كتب قربا شيشتيق زي مخلوق حال زي فاجو بو تلاوت يستيقر تيت سيتوت زي ستيو بي يقدر جزاء فاجوت بايتي بي وسوال دي دايف ميتاقزو ينك لنهال كله بي وسوال دي علايزو بهلوف روح زو يبيسال روح وداد مخلوق انتا مخنزو بيمتيت الله ستيو جر حال عمل زو يتناوت إما الله يرسال الزو بيتا هايزالا چو يكيشال ستاقرم سمزو لي حد بي زتبو اكيسينتا استمام صدقو بايزتانت اصل زوبي زستيو بي مستاو يكفتي لازال الله فريقا فخانا قربلاي ابدا يترخبو ميل يفاج بازالو سو يكيشال يتالال ينتا اسوق خلقزو نوكازا نما قرزين استحالا عملو بيان كلا شكل بزنياو رحمتي بوباكو تتيشال شيشتيق زي خالق حال بايتي بزار ديو حقيق او كيد هيجا صفاجة بيو ودادوت يستقر كتير سيتوت سيستيو بجزاء الفاجوت يلال كلو بخالق قدر متبيجوا أسول دي كتاملتا اتزو به لكم زيتا اورتوا مالتو منيتوا منقح مهروا متنفستي وقت زوبي قطب عشازال مخلوق يدال اتزو بي تريقزال لفاج بازال قافي وخشال ستقرم قياس بلا انتا يستيقرم جزاء زي فاج رحمت سو بجيسي تقويتانتا يو انت ظاهر بي يارا نزال حررقي أولياج مدى بيانتي الهول وكم أولياج زينغ سبي زيجي سبي بادينتي يليم خانجر أستايسيو أخزوم بجي آواجاج مسجداجوا زيمسا سلواتايج بي بق بيترال فرائد كتاب استبه شيشتيق زياوليا حال بايتي بي ساليو زناريو حالو يوغونا حال تيويسة تقيبالوت ما زي اتخاذ أمري بي زا الله أمريو أبي صوت جمي حاجة خادو الله لأراخبوت بايتي بي يكيك لهول أولياج كل سا الله كفون لكم زيتيو لبايتي ويسا بيت لا يميلو يتقيبالو زالوم الله زغدري والتايبينتا الله هاجة زي مريو شيلي وقت واتاقسيو عمري وهاجزيو فدايا شما يستالو شيشتي بي غوزون الله بايا صلاة بي صومن بي صدقاج بي غوزون الله بايا كلايا الله نتمر لاكوتي خشسال اور شوتاچو يكيك لنا حال مستين هارتين تخالق التال سهال تمخلوق التال سهال تنفسي التال سهال تدينتكي التال سهال بايتي بوانا وانا چوسكي قال بهرلي هيا چو هاد لي حال زيو هجيس بي ازرز رحال تخالق التال سهال اونيو زايوخاد اونيوت تخطر زايوخاد بي تخطروت فرد لرادي خنوت سلاسو بي اسبير بونيوت نيمسو لي شكري اقبوت هرمسو مهيجوت مقدايزو هاتينوت بايتي بي خالق يودا هالو هم دنهال
ቲ መክሉቅ የጠልሲሃል ሚስቲን ሓረቲን ኢልሚ ሂልሚ ራሕመታ በራሃት ተቂሻሾት ተቤቆት ቢአሺኻድ አሺኻድ ሓቅ ፊራዶት ይልሚ ያርድሃል ቲ ነፍሲ የጣልሲሃል ሚስቲን ሰዓቲን ኸውፍ ጁህዲ የራአተር ርያድ ሓልዋ ኢኽላስ ሊመክሉቅ ላሉቤ ቢነፍሲኻት ጠበቅ ጦሮት ይልማ ያርድሃል ቲ ዲነትኬ የጣልሲሃል ሚስቲን ሰዓቲን ጢት ቤተቤቆት ዚራሃቤ ወዳጅ አቤሶት ዘሌል ፋጮት ሂዳጎት ዲነት ቢስሃው ጢላኦት ጊዲር ሂፎት ጢማሶት ዙህዲ ይልማ ይቂቅልሃል ለኃይሌ ዝትቄቀሉሃል አይናች በያንዛሽ ኔውሳ የቀረነዛል ሓጀ ሃልና ረጊር ኻሊቅ ዴቤ መክሉቅ ዴቤ ነፍሲ ቤዲነት ኬቤ ተቄበሎ ዛለዩ ሓላች ዩንተ ሞራለ ይኪብታዛል መኽነዞቤም ሜገልታይም ቤ ንሂጃዛነት ቲ ኻሊቅ የጣልሲሃል ባይቲቤ ዛረ ዴቤ ይኹናል ኻሊቅ ዴቤ ዝትወደደማ ተቄበሎ ዛለዩ ሾታች ቤ ኡሹ ቤ ዝቴመር ኔውሺው ሞሸማ መትረኸብ አቱሹ ዛዩ ቤ መትኸተር ፈርዲ ሺሌ ሃንጄ ባይ መኽና ሰላት መስገድ ቤ መስበር ዝሰጤነኒ መትሌ ሐምዲዋ ገለተ መግባእ ሲጠዞ መትሜለክ ይትረኸብ ይበሆል መክሉቅ ዴቤ ተቄበሎስ ዛለው ባይቲም ይኸሹ ዩዛል ሽያች ቤ ዝትቄቀላች ይቆተልታኑም ኢልሚ ረሕመት ሞሻ ሩኻዱ ለአይ ሞሻ ኪላያ ዝቄቀሌው ይትረኸብሃል ሐቅዋ ሁሉ በመትሬገዝ ነዚፍ ኩንቲ በመድለግዋ መሜሃር ይዋፍ ከነዛል ጠበቀት ለሰብሪ ሞሻ ጭንጫህ ሞሻዋ ጁህዲ ሞሻ ነፍስ ዚኛ ቲረክ ዚመዛትነት ለ ይምተናሃል ሐመንባይ መኽና ዘሊል መነትማ ዝሰጤና ሪስቂ ቤ ጢት በመት ቤቀማ ሐምዲ መግባእ መትኸሸዞ አቤጆት ይስጣል አዞ ክሶም ዛለነቤ አላይ መስኪኑዋ ኢጅዚ ሀጠሬው ሐረቃቹ ገርገብ ባይቲ መመሄጃ ግርጋረ ሞሻ ይትወደዳል ዲነት ሌ ቅያስ በህሉፍ መትገለፍ ቤ መሮሃ ቁዋ ዲነት ቢዝሀቤ መትቄራ ይህ ኪታብ ቤ ኒለም ዲባዛና ይቆቲንታ ዚቡሉቅ ሸርጢ ኻምስቲን ባይቲ ቤ ባሊ ኹሱ መሜዘንቲያቹ ይቂቅልሃል 15 ይዱ ሚላኦት አሃዱም ተኽኒማም ጠቢቅ ጭገር ኡጮት ወይ መኒ ኡጮት ባይቲ ቤ ይዝረዝርሃል ይህ ቤቃጪ ኢዶች ኻንቲግር አልታኑም እስኻንዲግር ባይቲ ቤ ደብላዛል ቢከርሲቱ ጦር ኩኖት ሄይድሪዎት ኪላያ ለአይለ ዝትቄቀሉ ሽሽት ያስጣች ቤዲባያ ይትረቤዛልነት ኢዶች ላይ ያርዳሃል ኩሎት ቤም ፈራይት ኪታብ ህያች ሙጤዘል ኻኑ ቤ በጂህ ዘል ትቄቀሉ ዲንያው አኽላቅያ ሂትፋናችዋ ደርሰያች በጂህ ቤዚተኸሱቦ ይቆት ቡኻሪንታ ይግሎማም ጢት ወቅት ይስቱቤ ይዝረዝሮማ ይግለግሎማ የከም ሎዛል አልታም በጂህ መጊለገል መብሰልዋ መበየንት የትኺሻዛል ታጪናው ሆጂ ባይትራዛል ዲልዲልንታ ቤቀት ዚናሩ ነሰባይ ሲኛ ሌስ ማዕናዊያ ዲኒ አውቆትዋ ሌስ አኽላቂቆት ዳጉ በጉዋ ዘግ ቤርዛሊንታ ይህ ፈራይት ኪታብ ውስጡቤ ይለም ዳዛኔ ቆትዋ ደርሲ ብቃጪ ሉኸዚኛው መሄጃ ይትፈረካል ሉኸዞ አወላኒ ሉኻች ቤት ረመዛል ሉቁጥ ሉኸ ሄላው ሲትናፋ ሐረሪ ሉኸዋ አረቢ ሉኻው ጢሚ ጀሞሸቤ ይትናፈይ ዚናረነት አኸ ወቅቲቤ ዘንቲናፈ በዩናስ ጩክትያች ዝለሃደነት አረቢ ሉኸ ጤኖት ጠቢቅ በዚናረ ቤውነት ሞቀ የሙሱሜል ይህ ቤዲባያ ሐረሪያስ ዚናሬው ኒባሮት ጠለስ ዲንዋ አደ ዚዩባ ዚናሬውነት ተቃጠሮቱ አሳሶቤ ያርዛሊንታ ዚታሌሚ ኪታባ ሳሂብ መኽና በጂህ ይቆትኒ ረኽቢ ባዛነ መኽነዞቤም ሁሉፍ ሐረሪ ሉኻ ዚናሬው ጠለሱ ሞቀ መመሬ መጥሌ አዞ ክሶም ሞቀቤ መኽኒያል ሞቀቤ ፈጠቅዛሽኔው ኢሳት ጩክትያቹ ሐጂስ ቤሩ ነርገብ ጊባ ኩቱም በሪ ከፍት ዛልነት ባይቲማ መሴናን ይትፈረካል ሆጅ ለጢት በዝቄ ቀልኔው ፈራይት ኪታብ ውስጡቤ ዚት ቆረሱ ሃጃቹ መጊለገል ጌበትና አላሁ ባይጊር አላይሳ ዚቀሩ ፈራይት ኪታብ ውስጡቤ ዘልትቄ ቀሉ ላኪን ይቆት ሄራብ ሲዛሉ ይቆታቹ ኪልቄ ቀልና በያም ሞሻ ንጊብታና
ይህ ኪታብ ውስጡ ቤ ዚትቄ ቀሉማ ይህ በርናሚጅ ቤዚትናፈን ነቤው አወላኒ ሀረር ሉኻ ጩክትያች ባህ አይተቄስ ሳሂብ ኢንተናው ሞቀሌ ኢሳሃት ጩክትያቹ ተኸልመቤን ቲዙ ጢት ቤነቄ ቅልለኹ ሶመን የጢስ ይዛነማ ዚቄ ቀል ነቤው ሃጀቤ የጢስ ባይቲ የባትሊ የበልዛል ባይቲ ሌንታ አራኸቦት መትጋደል ባይቲንታ ሂማዎት ኡሱም ሄማው የቀናል በላት ሃንጉር ባይቲ ሌንታ ቃኖት መቃነን ባይቲ ሌንታ ሪዳ ፋጮት ባይቲ ሌንታ ዊሪሽ የገስ ሳሂቡ ባይቲ ሌንታ ቃለዋ ቄላ ባዮ ባይቲ ሌንታ ሳአኖት ኢሾት በመፌረስ ኢሾትዋል ሞሸ ባይቲ ሌንታ ሙርታ ኢኺ ባይቲ ሌንታ ጢላዎት ጢሎት ይልዛል ቤተ ሄገና አልታኑም መሰመሰ ደረጀቤ ኢባሮት ይስጢብሃል ባይቲ ኢሳት ኩቱባቹ መሄጀቤ ረገ መኽነይት ፈረካል ሲጦት ሀዲየ ባይቲ ሌንታ ጎዙኝ ተነዳሉኝ አልታኑም ተገዘሉኝ ባይቲ ሌንታ የጣልሲ ተቄበሎ ሳላ ባይቲንታ ፑኞት ሆኖት አልታኑም መኽነ ባይቲ ሌንታ ኢጣኖት ቀልቢ ሞሻ ተፈኩር ሞሻው የቀናል ሂልሚ ዚትከተበ ኩቱቤ ዛሊቆት ባይቲንታ ዚገባ አለይነ ቄሲቤ ፈራይት ኪታብ ውስጡ ቤዛሉ ይቆታቹ መጊለገሌ ዚጌበት ነቢው በርናሚጅ ይህ ይመስላል ዚቀበሌው መምላዕቤ አጠዝኛው ተሲህ ሞሸቤ ሐዬ አትቤኽሉና IHMS